نورتوا. ارحبوا، منورين جميعا. ترى فهد، انت احلى من مايك، انا اصلا احب اسمر. الله يسعد. بعد معليش، انا بعد عمري ارتبطت حاليا. وانا كمان احب البنت السمراء والشعر الاسود، العيون السود والحواجب السود والرموش السوداء وكل شيء اسود. لا، مو كل، بس انه احب الشعر الاسود. لا، قال هو البنت السمراء مو بيضاء. انا سمراء، انا سمراء، انا سمراء. سمروان الحصوده. مو من وين؟ حسب موجود معنا. حس حس. ما شاء الله عليك مايكل، ما شاء الله عليك. يا حبيبي يا حس حس. الله يحفظك.